اوئے ہوئے ہوئے ہوئے۔ فہیم بھائی، قسم نال میرے کوں تاں چکر آندے پن۔ کمال ہے یار، میرے کوں تاں کجھ نہیں نظردا یار تلے۔ او سامݨے بھیݙ ٻکریاں کھڑیاں ہن، تقریباً زوم کر تے ݙکھیندا پیاں۔ او کیا چیزاں ہن؟ او ٻکریاں ہن کیا بھلا ہن؟ دنبے، دنبے، پہاڑی دنبے۔ دنبے ہن؟ پہاڑی دنبا۔ اڄ ایں توں اُتے ونڄݨا ہے۔ ماشاءاللہ یار، کیا بات ہے، ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید ہے تمام دوست خیر و عافیت نال ہوسن۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ میں سجاد حسین، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل سجاد ساقی ولاگ۔ ایݙوں میرے پیارے دوست کھڑن جے سارے، اپݨا یار لائن وار نا اپݨا انٹروڈکشن ݙسو، اپݨا نام ݙسو۔ چلو میں ݙساں۔ میں جی دا ناں بھل ڳیا، ناراض نہ تھیوو، ٹھیک ہے۔ ایݙوں کھڑن تے پیارے دوست وحید بھائی، ایݙوں کھڑن تے ایاز بھائی، ارسلان بھائی، لیاقت بھائی، تے فرید بھائی۔ فرید بھائی دی شکل تاں کون نظردی، اچھا نظردی۔ تے شاہ نواز بھائی، فہیم بھائی، ایندے ݙو ناں ہن، ہک فہیم تے ہک آصف۔ کیڑھے ناں نے؟ میرے کوں تاں فہیم چنڳا لڳے۔ تریجھا شہزاد۔ ترے ناں؟ چلو ٹھیک ہے۔ تے اے چھوٹا بھائی سراج۔ چھوٹا بھائی سراج۔ اساں ویندے پیوں فورٹ منرو، تقریباً چوکھا سفر رہ ڳئے۔ 20 کلومیٹر سفر رہ ڳئے، تقریباً کافی سفر کر آئے تے ہݨ اڳی تے ویندے پیوں۔ انجوائے کریندے ویندوں، تہاکوں وی ماحول ݙکھیسوں۔ تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندوں اپݨی خوبصورت ویڈیو دا آغاز۔ کیا؟ میں پیر کدوں ہاں؟ کیا جگہ میکوں چکر آندے نے۔ ہاں، بݨا ہے۔ مرید دا آکھݨ نہ مانے، بݨا۔ ہاں یار۔ ماشاءاللہ کافی عوام، بہت زیادہ رش ہے۔ ساݙے مرشد صاحب تویز کھول ݙیندے ہن۔ جی دی شادی نہ تھیوے، 5 منٹاں دے اندر کرا ݙیندے۔ 2 منٹاں دے اندر گھر والی غائب۔ میں پیر ہاں۔ ماشاءاللہ، ساݙے علاقے رحیم یار خان دی بنسبت اتھاں ٻہوں زیادہ گرمی کم ہے، اتھاں بالکل ٹھنڈک محسوس تھیندی پئی ہے۔ تے ماشاءاللہ کافی اچے اچے پہاڑ ہن، ساݙی سوچ توں وی زیادہ۔ ڈیرہ غازی خان فورٹ منرو اساں آئے ودے ہیں وزٹ تے۔ ماشاءاللہ کافی عوام ہے، کافی رش لڳا پیا۔ آندی، تیں ڈرائیور ہی کر اپݨی زندگی ڳالھ ہاں، تیں ایݙے نہیں ݙیکھݨا، تیں ایݙے ݙیکھݨا ہے، تیں اساں بس اُتے پڄݨا ہے آسمان تے۔ ماشاءاللہ، قدرتی خوبصورتی ٻہوں زیادہ ہے یار۔ ماشاءاللہ، میں تاں ݙیکھ تے ٻہوں حیران تے پریشان تھی۔ حقیقت، پہلی دفعہ فرسٹ ٹائم آیا ہوتا نا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ڄلو، ڄلو، ڄلو۔ اتھاں جگہ جگہ تے جھمر لڳی پئی ہے، ماشاءاللہ۔ سرائیکی کلچر ہے نا بلوچستان۔ آؤ، آؤ۔ اے چڑھݨا پوسی۔ ماشاءاللہ، تھوڑا سفر کرݨ دے بعد اتھاں پہنچی، ماشاءاللہ، بہت زیادہ خوبصورت لوکیشن ہے۔ تے حالے اڳی تے مزید سفر آندا ہے، اڳی تے مزید سفر کرے تو مین پوائنٹ تے ویسوں تے تہاکوں اتھاں دا ماحول وی ݙکھیسوں انشاءاللہ۔ ماحول ݙکھا یار سارا۔ آ پیا، آ پیا، ہک ہک کر کے۔ آواز کیا دی آندی ہے؟ چکر آندے پئے۔ حقیقت ہے۔ مری دا ماحول لڳا پئے نا، حقیقت۔ مرشد! ہاں، مرشد۔ مرشد، تیرے بعد کھݙے ہن، کھݙے۔ مرشد کدھر ڳیا؟ ماشاءاللہ، انہاں پلاں کوں کراس کر تے ویسوں، اے جنہاں پلاں نظر جا پئے نا تہاکوں سامݨے۔ پہلے ایں ویسوں، اُتے چڑھسوں، ولا ایں ویسوں، ولا اُتے چڑھسوں، ولا ایں، ولا ایں، ولا ایں وچ چڑھ تے ایویں او پرتے ول ویسوں۔ ماشاءاللہ، ݙیکھو کتنی خوبصورتی ہے۔ مزہ ہی مزے۔ مزہ ہے۔ بلے بلے۔ مزے ہی مزے۔ آہا، ماحول تے اتھاں ہے پاگلو۔ ہاں یار۔ کیوں؟ اے سائیں دنیا دا آخری کونا ہے۔ ہوئے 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 ہوئے، اے پکڑا۔ بندہ نظر آندے چٹے کپڑے والا۔ ہاں، اے ویندا پیا سامݨے، اے ویندا پیا۔ ابو کا مارا۔ مار۔ مارو۔ ہاں، ہاں۔ مست ملنگ۔ وے نہ تھیوے گی تے۔ ساجد صاحب۔